ما ترا بچکے پل واسطہ گوشت کہ تو گوا؟ آو، ما ٹیلیفون نکو سوبی گوشت ما کایا دگہ پلی آں، بل نی ماشا کئیت، ما سوبی گوشت نی گرم ہے۔ کئیت، کئیت، جلدی کئیت۔ آو۔ پل مل کار کنگی گا، آپ وسر پچیں سے رچگیں، بلے یہ گار ہیں۔ چی ہیروئنی پیدا کی ہوا؟ ہیروئنی گالے نا۔ اڑے ہیروئنی نہیں، پل کار والے شب سجے پل میں پروشتا، ما سا پل بنا، سجے ڈنگر بڈ میں۔ چل ہے۔ چونے جوڑے؟ برابر۔ ڈڈے۔ وشی برابر ہے؟ برابر ہے۔ برابر ہے۔ شکر ہے، برابر ہے۔ جوڑے۔ تو ڈنگر دور دے، ڈنگر کونے؟ ڈنگر پلے کا اتکوں۔ تو زنچی تو مقناطیسی ہے؟ ہاں، ما جاگہ گوزے نہیں، روپانی، کشن کنانی۔ شر، شر، اور تو پل تیاری میری کتگا وڑا کارے؟ او، برابر ہے۔ مارا خلی دا نادین تو بچار کو۔ ادا نند کاؤ نے دا کار ہیں۔ کار، باندا تو بیا پل پوزیشن بچار۔ چیاں ترا پیرا؟ اے دیم گپ تعریف پہ تو کنگا اے، اے دیما ڈیک بیلڑاں کتا، آنسگاں، کانسگاں، مانسگ جاں، اے منی چیلاں، اے من گونے۔ آو ہاں۔ اے نانی آپی کاری پما۔ آو شر۔ ہاں۔ برابر ہیں، برابر ہیں۔ تو وا بچکے ترا دگہ بچکے گوں؟ ما گڑا جماداراں، اے منی چیلاں، اے بچکیں۔ اچھا گند نصری۔ موٹر آپ اتکا ایشیں، ایشی او ما آپ تارے کا شکا اے مچی وراں۔ مچا آپ وراں، دگہ چی وراں؟ اے چیلا ومبو چاتے چاتے آپ وا۔ او چی سرنا ہے۔ اے موٹر انی وا سست کتا یا والی پچاں گونا، دگہ پلیا روگیں، پدا پچ کنتے شر۔ بلائیں والی بجنے دا۔ اے آپ پکم وتوراں۔ او یا بر دیما شود رندا آپ بار۔ آو۔ دیما شمار بلے، شمار منی کار و کرداراں بچار تباہی کناں۔ خبر چارنے وڑا برے ترا پیش دارے کون دارے۔ اے منی اسٹائل گوار ہیں۔ برنے برے، آپ ماپاں شمے چارنے، مارا کاراں پیش دارے۔ ابے ڈنگرا برے دیکھاں تو۔ اشی اے واجہ میں ٹانکی ہیں۔ اشی ہم گندگا آں۔ اچھا، گڑا برے ہم ترا کوٹیاں پیش داراں۔ اے گڑا میں کوٹی ہیں شے۔ اے کوٹیاں گندگا آں کلوں گر کوئی۔ اچھا، اور تو جوست کیا کنے؟ تو میں ماں اترا جوستا میں تو گبوس گبوستا گپا ہے، ماں کجا ترا جوست آو، کو؟ گڑا بارے، گڑا حساب اش طور کنے نی درانی۔ نی پنی میں آمینا جنے من چیلا، نی تئی نی میں۔ شر گڑا نی برے ترا مچاں پیش داراں۔ برے پیش دار، ہرچی پیش دار کرے پیش دار۔ اشیں گڑا اے مئے مچاں، اے مار را دگی ایں دبیا۔ ہو۔ اے مچ مار را دگی ایں بارنا۔ ہو۔ اے مار را دگی ایں مسکتا۔ ہو۔ سیادانی گانا اودا نا او چیز نیست، ما شام اودا رائے دیں۔ گڑا اے دوئیں نبونے چطور کنے را نہ دے گوں؟ نہ شما وڑے باز ہیں اودا۔ شما اے مچاں مسکتا بارنا کسی نہ کجا کجا رائے دے، مئے واسطہ ہچ نہ بچی۔ بریں چیلا ادا گڑا کار نبی میں اے ناڑے مذاق کنو، مذاق کنو، تئی بار و ایر بی ترا زر رسی، نہ رسی، تو چیا پریشان ہے؟ مرو، مرو۔ ما شو بلکہ شما درستان را دے، مارا ہچ نہ بچی دا۔ پریشان ہوئی تئی واسطہ بچی۔ او شی بچی تو موترا۔ تو شر رے ما گڑا گنداتی کنے۔ آو، آو۔ شما برو باندا بیائے دا نظارہ پتہ بیچارے ما چو تو سنبھائی۔ مارا وڑ گوشاں کئی کاری۔ گوشم چیلا یا را دیں شم لوگا زاں۔ ہاں، بس، برابر بی۔ ہاں، شر گڑا ما باندا کائیں، مچ برابر باندا بیائے دا۔ ہاں۔ نظارہ کلی بیچارے۔ ہاں، شر چیلا فرما دا روپی بلے۔ درست کاں، برابر کاں۔ ما ہچ نہ وپسیں۔ ہاں، ہاں۔ شما بلکہ مارا ٹگ ٹور سمجھے، ما وپسوکیں مردم نہیں۔ ہاں، شر، ما اچھی جمناسکیں کاروالاں، اے تباہی کن کلیں۔ ہاں، ما تی وڑ پیما گندگا، نام نیالا چو انگورا ایرواں۔ انشاءاللہ تو گندیے۔ ہاں، شر، شر۔ ایں دیما چاریں۔ مچاں چچو برزاں۔ بچہ ما ہاں مچا سک کپ نہ کناں، سندھی کاراں چونے ما ہچڑی مردمی آں۔ اور تو کہ سندھی کارے ماترا تے چی واسطہ لوٹائیں تا؟ ورگو وپسگا؟ ورگو وپسگ نہیں، گڑا لٹو وپسگ ہیں پدا۔ تو چیلا اے جاگہ چو ٹینٹ رو پاو۔ اے من ہمے واسطہ گون ایشی کوٹاں لگی پرو عاشقے۔ شمارا نی کمو شابرا بروئے۔ ما اے کارباراں کنیں برابر میں باندا تکی 9 بجہ بیائے ادا نظارہ بچارے۔ شر ما باندا پل 9 بجہ کائیں چاریں پال اچو سپا سپا بی سجے مچ گونش بباں۔ بس شر ما دا وڑک تریا کی کمو کشیں برابر کنیں۔ آو۔ موڈا بنائیں نے۔ آو۔ پدا شما کاراں شروع کنیں۔ شر وش گڑا وش۔ شر۔ ہلکا موٹر نہ روزے۔ انا، انا، بے فکر بی۔ ہاں، چینچو انت کاندگا اے۔ ما تماشا کو۔ چتو؟ اچو سجے جائیداد میں قبضہ کتے، جے ریوڑ کنے روے من تو انچو انچو سامان بازیں، کوٹی، چیز، دو مچ گوجیں وریں، آو۔ کشی کنے۔ مرچی وہ تماشا بی۔ نظارہ بچا مچ طور کنا۔ او۔ شروعات گپ ہمشی رویں، آ کوٹی سامان یک جاگہ کنے، او۔ موٹر یک جاگہ کنے، سجینا بیا کنے۔ او۔ ویلے مزگا لکے سری ہمدا۔ او۔ برے، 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 برے۔ چنچک سوتکگیں باگے، شریں باگے بیت مارا نہ داتی تے۔ سوتکگیں باگے و ہرچی بی بلے مئے و مچین دوا و درمان مانے۔ او۔ ہمشاں بریں، چوشاں شاں بوریں بریں۔ داں آ مالک بے۔ او۔ مینٹل بیت رو۔ او۔ سر بریں دیما جونزیں کما کوٹی موٹیاں چاریں۔ او۔ ادا و پکا یہ ما کار وڑا نیاں۔ او۔ ساماناں بریں۔ دگہ راہی نی، ما ہوا چو پلجاں ایراں۔ تقریباً 50,000 در بے۔ من کہ تئی سال پورو۔ او۔ کشت کنے کشیں۔ کم سچ کو بائیں دا۔ چلا کمو دستا فرینڈ۔ بلے چنچو۔ تو ہچیگی نے، تو کار کو۔ ما چو توستگاں ایراں تو چوکا ای کوٹی ء بچا شر شر سامان ملی۔ بیا منا حال دے۔ بلے چنچو۔ او برو۔ جو شر قیمتی سامان ببا۔ بلے۔ اے نے کہ 35 روپے کا قیمتی نہیں، شریں شریں سامان بی بیا منا حال دے۔ ابھی ہمارا گپتا ہوا، اپنا کم وابی جنا۔ چنچو، او چنچو۔ دادا۔ میں دزی نہ کتا، ترا دزی چیلا کتگے، میں زانا چیلا ہے۔ میں دزی نہ۔ ایک ترا کلام بگی۔ یہ کوٹیا وہ ہچ مان نے۔ ہچ مان نے۔ انا۔ تو کئی تگرد سرجا پیچی پیچی ہمشہ زیری روئے کلام دے مزگل وزن۔